بالتقدم، عراقية بامتياز إلى ضحايا الحافلة. هذا الهدف العراقي اللي سجل إبراهيم بايش نهديه لمن فارقونا اليوم، إلى ضحايا الحافلة، إلى الحافلة التي كانت تقل مشجعين من الناصرية. وحق كل من تعنى الوقفة ويانا، وحق كل شاب ضحى بعمره من جانه، اعتنيتوا المنتخبكم خاطر تشجعوه. ما ندري المنية، ما ندري المنية متانية هنانه. وحق قاع العراق انتم بشر غالي، ولد الناصرية، ولد الناصرية انطبعوا ببالي. اعتنيتوا المنتخبكم خاطر تشجعوه، ما ندري المنية متانية هنانه. وحق قاع العراق انتم بشر غالي، ولد الناصرية انطبعوا ببالي. تظل الناصرية، تظل الناصرية ومبارغ العالي، من ينزل علم يصعد علم تفاق، يترجى العلم يتقدم التالي. اي يترجى العلم يتقدم التالي. هذا الهدف اللي سجله إبراهيم بايش إهداء لروحكم يا شباب الناصرية الأعزاء.